تربت ءَ یکیں روچ ءَ ناشرکاری ءِ دو جتائیں ویل پیش اتکگ۔ تربت ءَ گھنہ ءِ دمگ ءَ ناشناسیں نیمگ ءَ چہ راکٹ فائر بیتگ۔ پولیس ءِ ردا تربت ٹو مند روڈ ءِ نوکاری دزگٹ ءَ سول سروس ءِ مردم ٹپی بیتگ۔ دومی نیمگ ءَ تربت ءَ پولیس چوکی ءِ سرا ارش کنان ءَ چوکی ءَ آس جنگ بیتگ ءُ پولیس اہلکار یرگمال جوڑ کنگ بیتگ۔ سلاہ بندیں مردماں سرکاری سلاہ ءُ سامان زرتگ ءُ تتکگاں۔ پولیس ءُ قانون نافذ کنوکیں ادارہ ءِ نیمگ ءَ چہ ملزمان ءِ پٹ ءُ پول برجاہیں۔ تربت ءَ یکیں روچ ءَ ناشرکاری ءِ دو جتائیں ویل پیش اتکگ۔ تربت ءَ گھنہ ءِ دمگ ءَ ناشناسیں نیمگ ءَ چہ راکٹ فائر بیتگ۔ پولیس ءِ ردا تربت ٹو مند روڈ ءِ نوکاری دزگٹ ءَ سول سروس ءِ مردم ٹپی بیتگ۔ دومی نیمگ ءَ تربت ءَ پولیس چوکی ءِ سرا ارش کنان ءَ چوکی ءَ آس جنگ بیتگ ءُ پولیس اہلکار یرگمال جوڑ کنگ بیتگ۔ سلاہ بندیں مردماں سرکاری سلاہ ءُ سامان زرتگ ءُ تتکگاں۔ پولیس ءُ قانون نافذ کنوکیں ادارہ ءِ نیمگ ءَ چہ ملزمان ءِ پٹ ءُ پول برجاہیں۔